بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۇ قېتىم ئوچۇق سۆھبەت پروگراممىسىغا كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن پروگرامما رىياسەتچىسى ئابدۇرەھىم پاراچ. بىز بۇ قېتىمقى ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا جەمئىيەتتە بىر قىسىم بولۇنۇۋاتقان گەپ-سۆزلەرگە قارىتا مۇشۇ پەن ۋە دىن، بولۇپمۇ پەننىي زىيالىيلىرىمىز بىلەن مۇشۇ دىنىي ساھەدىكى ئالىملىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدىكى بەزى مۇناسىۋەتلەر توغرىسىدا سۆھبەت ئېلىپ بېرىش ئۈچۈن ۋەتەندە دىنىي ساھەدە كۆزگە كۆرۈنگەن ئالىملىرىمىزدا ئوقۇغان ۋە مەلۇم نەتىجىلەرگە ئېرىشكەن، شۇنىڭدىن كېيىن مىسىرغا ھىجرەت قىلىپ، مىسىردا بۇ ساھەدە، دىنىي ساھەدە كۆزگە كۆرۈنگەن دىنىي ئۆلىمايىمىز ئەلى ئەكبەر داموللا ھاجىمنى بۇ قېتىمقى پروگراممىمىزغا تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھاجىم ئاكا، سالامەتتۇللا. پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىرىنى قىزغىن قارشى ئالىمىز. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وبعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئالدى بىلەن مەنمۇ بۇ پروگراممىنىڭكى ئورۇنلاشتۇرۇلۇشى ۋە بۇ خىزمەتنى قىلىشقا كۈچ چىقارغان ستۇدىيودىكى بارلىق بۇرادەرلەرنىڭكى خىزمەتلىرى ئۈچۈن ئۇتۇق تىلەيمەن ۋە ئاللادىن ئەجىر بېرىشىنى تىلەيمەن. بۇنىڭ ئۈچۈن مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. مۇشۇ دىن بىلەن پەن ساھەسىدە جەمئىيىتىمىزدە ھەممىمىز كۆرۈپ تۇرۇۋاتىمىز، ئوخشىمىغان پىكىرلەر، بەزى مەسىلىلەر مەۋجۇت. بولۇپمۇ مۇشۇ پەن بىلەن دىن ئوتتۇرىسىدا بەزى بىر ھاڭ بوشلۇقلار بار دەپ تونۇيدۇ نۇرغۇن كىشىلەر. ھەم پەننىي ساھەدىكى زىيالىيلىرىمىز بىلەن دىنىي ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدىكى كىشىلىرىمىزنىڭكى بەزى مۇناسىۋەت باغلىنىشلىرى، قارىساق، بەزى بىر قىسىملىرىنىڭكى كۆڭلىمىزنى سەل غەش قىلىدىغان ئەھۋاللارنى ئۇچرىتىۋاتىمىز. دېمەك، بۇنىڭدا ئوتتۇرىغا چىقىۋاتقان مەسىلە نېمە دېسە، پەننىي ساھەدىكى زىيالىيلىرىمىز 5-6 يىل ئوقۇپ، مىللەت، ۋەتەن، دىن ئۈچۈن مەلۇم خىزمەتلەرنى قىلىۋاتقان بولسا، دىن ساھەسىدە ئوقۇۋاتقان ئۆلىمالىرىمىز، تالىپلىرىمىز 5-10 يىل، ھەتتا بىر ئۆمۈر ئوقۇپ، بۇ ساھەدە بەزىلىرى ئۇتۇق قازانغان بولسا، بەزىلىرىدە ھېلىھەم كۆزگە كۆرۈنەرلىك بىر نەتىجىلەرنىڭكى ئوتتۇرىغا چىقمايۋاتقانلىقىنى بەزى بىر زىيالىي تەبىقىسىدىكى ئاز بىر ساندىكى كىشىلىرىمىز بۇنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ دىنىي ساھەدىكى كىشىلەرنىڭ قولىدىن نېمە كەلدى، نېمە ئىش قىلىدۇ بۇلار، ئۇ بۇ دېگەندەك مەسىلىلەرنى ئانچە-مۇنچە ئاڭلاپ قالغان بولاۋاتىمىز. شۇڭا مۇشۇ ھەقتە بىر تەپسىلىي تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا. بولىدۇ، بولىدۇ. بۇنى ئىخچاملىساق ھېسابتا، بۇ سىلەر ھازىر ئوتتۇرىغا قويغان مەسىلىلەرنى بىزمۇ ئانچە-مۇنچە ئاڭلاپ قالغان يەرلىرىمىز بار. بىزمۇ ئازتۇر كۆپتۇر ئاڭلاۋاتىمىز. يەنى نېگىزلىك مەسىلە، پەن ساھەسىدە ئوقۇغانلارنىڭكى خىزمىتى بىلەن دىن ساھەسىدە ئوقۇغانلارنىڭ خىزمىتىنى سېلىشتۇرۇش ۋە شۇ جۈملىدىن پەن ساھەسىدە ئوقۇغانلار 4-5 يىلدا ياكى 5-6 يىلدا ئوقۇشىنى تاماملالايدۇ ۋە خىزمەتكە ئۆتەلەيدۇ. ئەمما دىنىي ساھەدە ئوقۇغانلار نېمە دەپ 5-10 يىل، 15-20 يىل ئوقۇپمۇ ئوقۇشىنى تۈگىتەلمەيدۇ، دىنىي خىزمەت ساھەسىگە، مىللەت ئۈچۈن، دىن ئۈچۈن خىزمەت قىلىش ساھەسىگە ئۆتمەيدۇ. نېمىشقا بۇنىڭ ئوقۇشى تۈگىمەيدۇ دېگەنگە ئوخشىغان بەزى مەسىلىلەر، سوئاللار، بەزى قاراشلار ئوتتۇرىغا چىققانلىقى راست. بۇنىڭ ئۈچۈن ئەمدى بىز بۇنى دىنىي ئىلىم قانداق ئىلىم؟ نېمە ئۈچۈن بۇنىڭغا شۇنداق جىق ۋاقىت كېتىدۇ؟ ئىلىم-پەندە ئوقۇغانلار 4-5 يىلدا ئوقۇشنى پۈتتۈرەلەيدۇ. نېمىشقا دىنىي ساھەدىكىلەر 4-5 يىلدا، 5-6 يىلدا ئوقۇشنى پۈتتۈرەلمەيدۇ دېگەن بۇ مەسىلىگە قارىتا بىز ئالدى بىلەن مۇشۇنى بىر ئاز چۈشەندۈرۈش توغرا كېلىدۇ. دىنىي ئىلىم قانداق ئىلىم؟ ئىلىم-پەن قانداق ئىلىم؟ ھەققىدە بىر ئاز ئىزاھات بېرىش توغرا كېلىدۇ. ئەمەلىيەتتە بۇ جەمئىيىتىمىزدىكى جىددىي بىر مەسىلە. يورۇتۇشقا تېگىشلىك، يورۇتۇشقا ئېھتىياجلىق بولغان مەسىلە. بۇ ناھايىتى جايىدا سورالغان بىر سوئال بولدى. ئاللا ئەجىرلىرىنى بەرسۇن. دىنىي ئىلىمدە بىز ئالدى بىلەن دىنىي ئىلىم قانداق ئىلىم دېگەنگە نىسبەتەن دەيمىزكى، دىنىي ئىلىم، ئىسلامىي ئىلىم، بۇ بىر تەرەپتىن ئادەم ئەلەيھىسسالامغا تۇتىشىدىغان بىر ئىلىم بۇ. ئادەم ئەلەيھىسسالامغا ئەپسانە شەكلىدە يا چۆچەك شەكلىدە ئەمەس، ئىلمىي بىر ئاساسىدا ئادەم ئەلەيھىسسالامغا تۇتىشىدىغان ئىلىم. يەنە بىر جەھەتتىن ئەرشىگە تۇتىشىدىغان ئىلىم. يەنە بىر جەھەتتىن مۇشۇ دىننى بىزگە ئەپ كەلگەن پەيغەمبەر مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭغا ئەگەشكەن ساھابە رازىياللاھۇ ئەنھۇملار ياشىغان بىر ھايات بار، بىر تارىخ بار. شۇنىڭغا تۇتىشىدىغان ئىلىم بۇ. يەنە بىر تەرەپتىن جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى سۈپەتلىگەن بىر يەر بار. ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر دەپ سۈپەتلىگەن بىر يەر بار. يەنى جەننەتتىكى نەرسىلەرمۇ شۇنداق، دوزاختىمۇ كۆز كۆرۈپ باقمىغان، قۇلاق ئاڭلاپ باقمىغان نەرسىلەر بار. جەننەت دەپ بىر جاي بار، بۇنىڭدىمۇ كۆز كۆرۈپ باقمىغان، قۇلاق ئاڭلاپ باقمىغان، دىلدا تەسەۋۋۇر قىلغىلى بولمايدىغان نازۇ نېمەتلەر بار بولغان بىر جاي دەپ سۈپەتلەنگەن بىر كۈن بار. بۇنىڭ ئىسمى قىيامەت. بۇ ئىلىم، بۇ شەرئىي ئىلىم، دىنىي ئىلىم، ئىسلامىي ئىلىم بىر جەھەتتىن ئاشۇ بىز تېخى بېرىپ باقمىغان يەنە بىر دۇنياغا، قىيامەتتىن ئىبارەت ئۇ دۇنياغا تۇتىشىدىغان، باغلىنىدىغان بىر ئىلىم بۇ. دېمەك، بۇ ئىلىم، بۇ دىنىي ئىلىم، بۇ ئىسلامىي ئىلىم، ئىلمۇل قۇرئان، يەنى قۇرئانى كەرىمنىڭ ئىلمى. بۇنىڭ مەنبىيى، كېلىدىغان يېرى، چىقىدىغان يېرى، باغلىنىدىغان يېرى قۇرئانى كەرىم بولغان بىر ئىلىم بۇ. خوش. ئەمدى بۇ قۇرئانى كەرىم، بۇ قۇرئانى كەرىم لەيسە كەمىسلىھى شەيئ بولغان. ئەھەد، سەمەد، لەم يەلىد ۋە لەم يۇلەد ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد بولغان. ھېچقانداق ئوخشىشى بولمىغان، تەڭدىشى بولمىغان، مەخلۇقلىرىدىن تۈگەل ئۈزۈك بولغان رەببۇل ئالەمىننىڭ سۆزى بۇ. قۇرئانى كەرىم لەيسە كەمىسلىھى شەيئ بولغان رەببۇل ئالەمىننىڭ سۆزى. دېمەك، بۇ ئىسلام دىنىنىڭ ئىلمى بىر ۋاسىتە ئاللاغا باغلىنىدىغان بىر ئىلىم. بىر ئىنسانغا ئەمەس، ياكى بىر ئالىمغا ئەمەس، بىر ۋاسىتە پۈتۈن كائىناتلارنىڭكى ياراتقۇچىسى بولغان ۋە ئۇنىڭكى پىلانلىغۇچىسى بولغان، ھەممىنى ئورۇنلاشتۇرغۇچىسى بولغان، پەيدا قىلغۇچى ۋە يوق قىلغۇچى بولغان جانابى ئاللاھقا باغلىنىدىغان بىر ئىلىم. خوش. ئەنە بۇ ئىلىم، بۇ دىنىي ئىلىمنى بىز بىر جەھەتتىن ئەرشىگە تۇتىشىدىغان ئىلىم، بىر جەھەتتىن 1400 يىل ئالدىدىكى بىر تارىخقا تۇتىشىدىغان ئىلىم، يەنە بىر جەھەتتىن ئادەم ئەلەيھىسسالامغا تۇتىشىدىغان ئىلىم. بۇ بىر ۋاسىتە جانابى ئاللاھقا باغلىنىدىغان ئىلىم دېدۇق. ئۇنداق بولغاندا بۇ ئىلىمنىڭ ۋەزنى قانچىلىك؟ بۇنىڭ ئېغىرلىقى قانچىلىك دېگەن بىر نەرسە چىقىدۇ ئەمدى بۇ يەردە. بۇنىڭ چوڭقۇرلۇقى قانچىلىك؟ بۇنىڭ ئىنسانىيەتكە بېرىۋاتقان ۋە بۇندىن كېيىن تا قىيامەتقىچە بېرىدىغان مەلۇماتلىرى قانچىلىك دېگەن بىر گەپ بار بۇ يەردە. بىز بۇنى، بۇ ئىسلام دىنىنىڭ ئىسلامىي ئىلىم دەپ قارالغان بۇ ئىلىمنى قۇرئاننىڭ ئىلمى، ئۇنىڭ مەنبەسى قۇرئانى كەرىم بولغان ئىلىم، قۇرئانى كەرىم رەببۇل ئالەمىن بولغان ئاللانىڭ سۆزى دېدۇق. دېمەك، بۇنىڭ چوڭقۇرلۇقىغا گەپ كەتمەيدۇ. بۇنىڭ ئاجايىپ كاتتا، شامىل ۋە كامىل بولغان بىر ئىلىم ئىكەنلىكىگە گەپ كەتمەيدۇ. ئەمدى بىز بۇنى ئۆزىمىزنىڭ نامىدىن، ئىزدىنىشلىرىمىزنىڭ نەتىجىسىدىن دېگەندىن كۆرە، بىز بۇ ئىلىمنىڭ، قۇرئانى كەرىمنىڭكى ۋە قۇرئانى كەرىمنىڭ ئىلمى ۋە ئۇنىڭ مەلۇماتى ۋە ئۇنىڭ چوڭقۇرلۇقى ھەققىدە بىز جانابى ئاللانىڭكى ئايىتىدىن بىر ۋاسىتە ئاڭلىساق، شۇ بويىچە، شۇ ئايەت بويىچە چۈشەنسەك، بىز تامامەن قانائەت قىلغۇدەك بىر جاۋاب چىقىدۇ، بۇ يەردە مەلۇمات چىقىدۇ. مەسىلەن، ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە لوقماندا، أعوذ بالله من الشيطان الرجيم، ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات الله. ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم. بۇ ئايەت مۇشۇ سوئالنى، بۇ دىنىي ئىلىم قانداق ئىلىم، ئۇ بۇ دېگەن يۇقىرىقى گەپلىرىمىزنى يورۇتۇشقا تامامەن يېتىدىغان ۋە ئەڭ روشەن شەكىلدە، قانائەتلىنەرلىك بىر شەكىلدە يورۇتۇپ بېرىدىغان بىر ئايەت. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يەنە سۈرە كەھفىدىكى قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا دېگەن ئايىتى ھەم يۇقىرىقى ئايەت بىلەن مەنىداش، ئوخشاش مەزمۇننى تەكىتلەيدىغان ئايەت. يەنى دەيدۇ، ئەگەر ولو كان، ولو أنما في الأرض من شجرة دېگەندىكى من دېگەن سۆز بىلەن شەجەرە دېگەن سۆزنىڭكى يالغۇزلۇق، يەككە ھالەتتە كەلگەنلىكى، ئەمدى بۇنىڭ ئېڭىغا ئۆتۈپ كەتسەك، بۇ نەھۋىي گىرامماتىكىسىغا ئۆتۈپ كەتسەك، ئومۇمىي كۆپچىلىك، ئامما خەلق ئاڭلايدىغان دەرس بولغانلىقى ئۈچۈن تازا مۇناسىپ بولمايدۇ. شۇ يەردىكى من شجرة دېگەندىكى شەجەرە دېگەن سۆزنىڭكى كۆپلۈك شەكىلدە ئەمەس، يەككىلىك شەكىلدە، مۇپرەت شەكىلدە كەلگەنلىكى ۋە ئۇنىڭ بېشىدا من دېگەن سۆزنىڭ كەلگەنلىكى، زېمىندىكى ھەر بىر دەرەخ، ھەر بىر دەرەخ، ھەممىسى بىرلەشكەن، ئومۇميۈزلۈك پۈتۈن دەرەخلەر بىرسىمۇ سىرتتا قالمىغان ھالەتتە دېگەن مەنىلەرنى بېرىدۇ ئەمدى. زېمىن يۈزىدىكى پۈتۈن دەل-دەرەخلەر بىرسىمۇ سىرتتا قالمىغان ھالەتتە ھەممىسى قەلەم بولسا، دېڭىزنىڭ سۈيى رەڭ بولسا شۇ قەلەمگە ئۇچۇرىدىغان، ھەتتا بۇ دېڭىزغا ئۇنىڭدىن باشقا يەتتە دېڭىزنىڭ سۈيى رەڭ بولاپ قوشۇلسا، جانابى ئاللاھنىڭ سۆزىنى شەرھلەشكە، بۇنى يورۇتۇپ، بۇنى چۈشەندۈرۈپ يېزىشقا يەتمەيدۇ. بۇنىڭغا يەتمەيدۇ دېگەن مۇشۇ ئايەت جانابى ئاللانىڭكى مۇشۇ دىنىي ئىلىمنىڭكى، يەنى قۇرئانى كەرىمنىڭكى ئىلمىنىڭ مەلۇماتىنىڭ قانچىلىك چوڭقۇر، قانچىلىك كاتتا ئىكەنلىكىنى ناھايىتى ئېنىق شەكىلدە بىر يورۇتىدۇ ئەمدى. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى، سەي دېگەندەك بىر دېڭىزنىڭ سۈيى رەڭ بولاپ، ئۇنىڭغا يەتتە دېڭىزنىڭ سۈيى قوشۇلغان ھالەتتە ھەم ئاللانىڭ سۆزىنى، ئاللانىڭ سۆزى بولغان قۇرئانى كەرىمنىڭكى مەلۇماتلىرىنى يېزىپ ئىپادىلەپ بېرىپ بولالمايدۇ. بۇ تۈگىگۈچە ئۇ تۈگەپ قالىدۇ، رەڭ تۈگەپ قالىدۇ، قەلەم تۈگەپ قالىدۇ. ئەمما ئاللانىڭ قۇرئانى كەرىمدىكى مەلۇماتى، ئىلمى تۈگىمەيدۇ دېگەن بىر ئايەت. خوش. ما ئايىغىدا ئوقۇغان لو كان البحر مدادا لكلمات ربي دېگىنىمىزدە، دەپ قويۇڭ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام دەيدۇ. قۇرئانى كەرىمدە ئۇنداق چوڭ مەلۇمات يوق دەۋاتقان ياكى قۇرئانى كەرىمنىڭ مەلۇماتىنى ئاز سانىغانلىقى دەپ قويۇڭ. دېڭىز رەڭ بولسا، سىيا بولسا، دەل-دەرەخلىك قەلەم بولسا، يۇقىرىدىكى ئايەتنىڭكى نېمىسىدە. بۇ مېنىڭ رەببىمنىڭ سۆزىنى شەرھلەپ، ئىزاھلاپ، رەببىمنىڭ سۆزىنىڭ مەلۇماتى، ئۇنىڭكى ئىزاھاتى تۈگەپ بولغۇچە، ما دېڭىزنىڭ سۈيى رەڭ بولغان بۇ سۇ تۈگەپ قالىدۇ. دېڭىزنىڭ سۇلىرى رەڭ بولاپ قەلەمگە ئۇچۇرۇلۇپ، قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىنسا، بۇ قۇرئانى كەرىمنىڭ تەپسىرىنى تۈگىتىپ بولغۇچە، يېزىپ شەرھلەپ بولغۇچە، ما رەڭ تۈگەپ قالىدۇ دەپ قويۇڭ. قۇرئانى كەرىم ئاشۇنداق مەلۇماتقا ئىگە قۇرئانى كەرىم. ئاشۇنداق مول مەلۇمات، مول ئىلىمگە ئىگە بىر مەنبە قۇرئانى كەرىم دەپ قويۇڭ دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزىدىن ھەم قۇرئانى كەرىمنىڭكى قانچىلىك زور دەرىجىدە مەلۇماتقا ئىگە بىر كىتاب ئىكەنلىكى ئېنىق شەكىلدە روشەن ئايدىڭلىشىدۇ. دېمەك، بىز يۇقىرىدا بۇ دىنىي ئىلىمنى قۇرئانىي ئىلىم، قۇرئانى كەرىم بولسا ئاللانىڭ سۆزى دەپ ئەكەلدۇق. ئەمدى قۇرئانى كەرىمنى ئاللانىڭ بۇ ئايىتى ئارقىلىق چۈشەندۇق. قۇرئانى كەرىمنىڭ ئىچىدە قانچىلىك مەلۇمات بارلىقىنى. دېمەك، ئەمدى بۇ يەردىن خۇلاسىلىسەك، بۇ قۇرئانى كەرىم ۋە ھەدىس ۋە شۇنىڭغا ئوخشىغان فىقھى كىتابلىرى، تەپسىر كىتابلىرىنىڭ ھەممىسى ئەسلىيلىرى، ئەسلىسى ئەرەبچە. قۇرئانى كەرىمنىڭ چۈشۈشى ئەرەبچە، ھەدىس ۋە ئۇنىڭكى سۆزلىگۈچىسى، ئۇنىڭ ئىگىسى، ساھىبى بولغان رەسۇلۇللا ھەم ئەرەب. دېمەك، قۇرئانى كەرىم ۋە ھەدىس، بىر تال ئايەت، قۇرئانى كەرىمدىكى بىر ئايەت ياكى بىر تال ھەرپ ئالاھىدە مەنىگە ئىگە. بىر تال كەلىمىنىڭ، قۇرئانى كەرىمدىكى بىر تال كەلىمىنىڭ، ھەدىستىكى بىر تال كەلىمىنىڭ بىر مۇنچە مەنىلىرى بار. بىر تال ئەمەس، بىر نەچچە مەنىلىرى بار. بىر تال ھەرپنىڭ ئالاھىدە مەنىسى بار. ھەتتا بىر ھەرىكەتنىڭ ئالاھىدە مەنىسى بار. زىر، زەۋەر، پېشنىڭكى ھەم ئالاھىدە ئىپادىلەيدىغان مەنىسى بار. دېمەك، مەسىلەن، جەمئىيەتتىكى كىشىلەرنى ئېلىپ ئېيتساق، ئىنسانلار ئوتتۇرىسىدا نۇرغۇن ھادىسىلەر يۈز بېرىدۇ. نۇرغۇن ئىشلار يۈز بېرىدۇ. نۇرغۇن سۆزلەرنى قىلىدۇ. نۇرغۇن ھەرىكەتلەرنى قىلىدۇ. ئەنە بۇنىڭدىن بىر ھۆكۈم ئېلىشقا ئېھتىياجلىق بولىدۇ. مەن قىلغان ما ئىشنىڭكى شەرىئەتتىكى ھۆكمى نېمە؟ مەن دېگەن ما گەپنىڭ شەرىئەتتىكى ھۆكمى نېمە دەيدىغان بىر ئىشلار چىقىدۇ ئەمدى. مۇئامىلىدە بولسۇن، يېمەك-ئىچمەكتە بولسۇن، يەيدىغان، ئىچىدىغان نەرسىلەردە، ئۇندىن باشقا تۇرمۇشتىكى تالاق مەسىلىلىرى بولسۇن، نىكاھ تالاق مەسىلىلىرى. ھېچكىم دۇنيادىكى مىللەتلەر، ئاشۇ كىتابتا، پىقھىي كىتابلىرىدا خوتۇننى تالاق قىلسىڭىز، مانداق تالاق قىلىڭ جۇمۇ، مانداق گەپ بىلەن تالاق قىلىڭ دېگەندەك تالاق قىلمايدۇ. مەسىلەن، ھەممە ئادەم ئۆزى چاغلاپ سۆز ئىشلىتىدۇ، ئۆزى چاغلاپ بىر ئىشلارنى قىلىدۇ. ئاشۇ، ئېنىڭدىن كېيىن ئاشۇ ئىشنىڭكى شەرىئەتتىكى ھۆكمىنى تەلەپ قىلىدۇ ئەمدى. خوش. ئاشۇ ھەر بىر ئىنساننىڭ دەيدىغان گېپى، قىلىدىغان ئىشىنىڭ ھەممىنى كىتابتا ئېكىپ بولغىلى بولمايدۇ. كىتابتا كەلتۈرۈلگەن بىر مىساللار بار، بەزى قائىدىلەر بار. ئەمدى ئەھلى ئىلملەر ئاشۇ كىشىلەرنىڭ دېگەن گېپىنى شۇ تىل بويىچە ياخشى بىر چۈشەنگەندىن كېيىن، شۇ گەپنىڭكى كىتابتىكى قايسى گەپكە، قايسى قائىدىگە چۈشىدىغانلىقىنى ئىزدەيدىغان گەپ. بىر خوجام بىر خوتۇننى تالاق قىلغان بولسا، ئۇ ئۆزى چاغلاپ تالاق قىلىدۇ. ئۆزى دېگۈسى كەلگەن بىر سۆز بىلەن تالاق قىلىدۇ. تالاق قىلىپ بولۇپ، مەن مۇنداق دېدىم، بۇ تالاق بولاپتۇمۇ، خوتۇنۇم تالاق بولماپتۇمۇ؟ بۇنىڭ شەرىئەتتىكى ھۆكمى نېمە؟ شەرىئەت بۇنىڭغا نېمە دەيدۇ دەپ ئەھلى ئىلمىنىڭ قېشىغا كېلىدۇ. ئەھلى ئىلمى ئەمدى ئاشۇنىڭ شۇ گېپىگە شەرىئەتتىن بىر ھۆكۈم ئېلىش ئۈچۈن كەلىمىمۇ كەلىمە، سۆزمۇ سۆز، ھەرپمۇ ھەرپ ئىزدىنىدۇ. مۇناسىۋىتى ئەمدى گېپىمىزنىڭ. ھەر بىر ھەرپنىڭ ھەم مەنىسى بار دېيىشىمىزنىڭكى بۇ مۇناسىۋىتى. بىر ھەرپ ھەققىدە توختىلىپ ئىزدىنىپ، ئاشۇنىڭ سۆزنىڭكى مانا شۇ كىتابلاردىكى بەزى كەلتۈرۈلگەن مىساللار ياكى قائىدىلەرگە باغلىنىدىغان يېرىنى تېپىپ چىقىپ، ھە، بۇنىڭ سۆزنىڭكى نېمىسى، كىتابتىكى پالانى قائىدىگە يا پۇستانى يەرگە چۈشىدىكەن. بۇنىڭدا، مەسىلەن، پالانى ھەرپنىڭكى مۇنداق تەسىرى بار ياكى باغلىنىشى بار، رولى بار دېگەن ئاساستا بۇنىڭ يەكۈنىنى، بۇنىڭ ھۆكمىنى چىقىرىپ بېرىدۇ. دېمەك، بىر تال ھەرپ ئۈستىدە ئالاھىدە تەتقىقات ئېلىپ بارىدىغان گەپ. بىر تال ھەرپ ئۈستىدە، بىر تال ھەرىكەت ئۈستىدە تەتقىقات ئېلىپ بارىدىغان گەپ. مەلۇم مەسىلىگە ھۆكۈم چىقىرىش ئۈچۈن. مەسىلەن، قۇرئانى كەرىمدىكى مۇشۇ بىر تال ھەرپنىڭ تەسىرى، كۆرسىتىدىغان تەسىرى ھەققىدە بىر تال مىسال ئەكەلسەك، بەزى سۈرىلەردە تەنەززەلۇل مەلائىكە دەپ كېلىدۇ. مەسىلەن، سۈرە ئىننا ئەنزەلناھۇدا، سۈرە قەدىردە تەنەززەلۇل مەلائىكە دېگەن ئايەت بار. يەنە بەزى ئايەتلەردە تەتەنەززەلۇل مەلائىكە دەپ كېلىدۇ، مەسىلەن. بۇنىڭغا ئۇيغۇرچە تەرجىمە قىلىنغان قۇرئانلىرىغا قارالسا، ھەر ئىككىلىسىگە پەرىشتىلەر چۈشىدۇ ياكى پەرىشتىلەرنىڭ چۈشۈشى دەپ تەرجىمە قىلىنىدۇ. تەنەززەلۇل مەلائىكەگىمۇ پەرىشتە چۈشىدۇ دەپ تەرجىمە ئېتىدۇ. تەتەنەززەلۇل مەلائىكەگىمۇ پەرىشتىلەرنىڭ چۈشۈشى ياكى پەرىشتىلەر چۈشىدۇ دەپ تەرجىمە ئېتىدۇ. ئەمما بىرىنىڭدە بىر تال تە ئارتۇق، بىرىنىڭدە بىر تال تە كام. بۇ ئاشۇ ئۇيغۇرچە تەرجىمىدىكىگە ئوخشاش، بۇ ئىككىسىنىڭ ھېچقانداق بېرىدىغان پەرقى، مەنىسى يوقما؟ بۇ ئوخشاشما مۇشۇنداق؟ ياق، ئۇنداق ئەمەس. ھەر بىر تال ھەرپ ئارتۇق بولىدىكەن، ئۇنىڭ بېرىدىغان مەنىسىدىمۇ ئارتۇقلۇق بولىدۇ. كۆپ مەنە بېرىدۇ. مەسىلەن، تەنەززەلۇل مەلائىكە دەپ بىر تال تە كام كەلگەن ئايەتتە بېرىدىغان مەنىسى پەرىشتىلەر چۈشۈشىنى دەيدۇ. ئەمما بۇنىڭدىكى چۈشىدىغان پەرىشتىلەر، ما يەردە، ما ئايەتتە سۆزلەنگەندىكى چۈشىدىغان پەرىشتىلەرنىڭ سانى ۋە قېتىم سانى تەتەنەززەلۇل مەلائىكە دېگەن يەردىكىدىن ئازلىقىنى كۆرسىتىدۇ. تەتەنەززەلۇل مەلائىكە دېگەندە چۈشىدىغان پەرىشتىلەرنىڭ سانى ھەم جىق، ھەم چۈشۈش قېتىم سانى ھەم جىق. بۇ ما سۈرە قەدىردە، مەسىلەن، ئىننا ئەنزەلناھۇدا پەرىشتىلەر چۈشىدۇ دېگىنى، بۇ لەيلەتۇل قەدىر كېچىسىدە چۈشىدىغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. يىلدا بىر قېتىم، بىر كېچىدە چۈشىدىغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. ئەمما تەتەنەززەلۇل مەلائىكە دېگەندىچۇ دېسە، رەببىم ئاللا دەپ ئىمان ئېيتقان ۋە شۇ ئېتىقادى بويىچە تەپتۈز سىراتال مۇستەقىمدا مېڭىپ ياشىغان مۇشۇ ئىنسانلارغا ئاللا تەرىپىدىن خۇش بېشارەت بېرىش ئۈچۈن پەرىشتىلەر چۈشىدۇ دېگىنى بۇ. بۇ چۈشۈش تا قىيامەتكىچە داۋاملىشىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىر تال تە ئارتۇق كېلىگلىك. ئەمما بۇنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلغاندا بۇنى ئىپادىلەيمىز دېسە بىر ئاز قولايسىزلىق چىقىدۇ. ئۇ تەپسىر ئەمەس، تەرجىمە بولغانلىقى ئۈچۈن بۇنى چۈشىدۇ دەپلا ئوخشاش تەرجىمە قىلىپ ئۆتۈپ كېتىدۇ. ئەمما بېرىدىغان مەنىسى ھەرگىز، ھەرگىز ئوخشاش ئەمەس. بىر تال مەنىنىڭ ئالاھىدە ئىپادىلەيدىغان بىر مۇنچە تەرەپلىرى بار. دېمەك، ھەر بىر قۇرئانى كەرىمدىكى ۋە ھەدىستىكى ھەر بىر كەلىمىنىڭ بېرىدىغان مەنىلىرى بار. ھەر بىر تال ھەرپنىڭ بېرىدىغان مەنىلىرى بار دېگەنلىكىمىز ئۈچۈن بىز دەيمىزكى، يۇقىرىقى، بىز يەنە يۇقىرىدىكى دېيىلگەن گەپنى يەنە بىر تەكرارلاشنىڭ ئورنى يوق، گەپ ئاۋۇپ قالىدۇ. بۇ قۇرئانى كەرىم نېمە؟ بۇ دىنىي ئىلىم قۇرئانى كەرىمگە تۇتىشىدىغان ئىلىم، ئەرشىگە تۇتىشىدىغان، باغلىنىدىغان ئىلىم، رەسۇلۇللاغا تۇتىشىدىغان، 1400 يىل ئالدىدىكى بىر تارىخقا تۇتىشىدىغان، باغلىنىدىغان ئىلىم دەپ كەلدۇق. ئەمدى بۇنىڭ مەنبىئى، بۇ ئىلىمنىڭ مەنبەسى قۇرئانى كەرىم دەپ كەلدۇق. خوش. بۇ قۇرئانى كەرىمنىڭكى ھەر بىر تال كەلىمىسى ئالاھىدە بىر مۇنچە مەنىلەرنى بېرىدۇ. ھەر بىر تال ھەرپى ھەم ئالاھىدە مەنىلەرگە ئىگە دەپ كەلدۇق. مۇشۇنىڭ ئۈچۈن دەيمىزكى، ئەمدى بىز ئاشۇ باشتىكى سوئالىمىزنىڭ جاۋابىنى ئەمدى يەكۈنلەيمىز ئەمدى. نېمىشقا بۇ دىندا ئوقۇغانلار بىر 5-6 يىلدا، 4-5 يىلدا ئوقۇشنى تاماملاپ، بىر خىزمەتكە ئۆتمەيدۇ دېگەن مۇشۇ سوئالنىڭ جاۋابىنى ئەمدى بېرىمىز. بۇ ئىلىم، بۇ دىنىي ئىلىم بىز يۇقىرىدا دېگەندەك، ئاللا دېگەندەك بولغانلىقى ئۈچۈن، بۇ ئىلىم ئۇ دەرىجىدە مول، ئۇ دەرىجىدە چوڭقۇر، ئۇ دەرىجىدە پەۋقۇلئاددە كاتتا بىر ئىلىم بولغانلىقى ئۈچۈن، بىر ئىنساننىڭكى ھاياتى ئۇ ئىلىمنى ئومۇميۈزلۈك ئىگىلەشكە، ئومۇميۈزلۈك تاماملاشقا، پۈتۈن ئۇنىڭغا ئىگە بولۇشقا، تاماملاشقا، پۈتۈنلەشكە بىر ئىنساننىڭ ھاياتى يەتمەيدۇ ئەمدى. بىر ئىنساننىڭ ھاياتى، گەرچە ئۇ 100 يىل ياشىسا ھەم، 120، 130 يىل ياشىسا ھەم، بىر ئىنساننىڭ ھاياتى بۇ دىنىي ئىلىمنى، شەرئىي ئىلىمنى، يەنى ئۇنىڭ مەنبەسى قۇرئان، ھەدىس بولغان بۇ ئىلىمنى بىر ئۆمۈر ياشاپ، 100 يىل توختىماي ئۆگىنىپ ئوقۇپمۇ پۈتۈنلەپ بولالمايدۇ بۇنى. ئاياققا چىقىپ بولالمايدۇ. دەلىلىمىز يۇقىرىدىكى ئايەت. بىر ئىنسان، ئۇ ئايەت يەتتە دېڭىز قوشۇلسا ئۇنىڭغا دېدى. يەتتە دېڭىز دېگىنىدىن يەتتە تال دېڭىز دېمەكچى ئەمەس. بۇ يەردە پۈتۈن مۇپەسسىرلەر ئىتتىپاق، بۇ يەتتە دېڭىز دېگىنى نۇرغۇن دېڭىزلار قوشۇلسا ھەم دېمەكچى، كۆپلۈكنى ئىپادىلىمەكچى دەيدۇ. دېمەك، ئۇ يەتتە دېڭىزنىڭ سۈيى رەڭ بولاپ، ئاشۇنى ئىشلىتىش ئەمەس. بىر ئىنساننىڭ ھاياتى بىر كۆلنىڭ سۈيىنى رەڭ قىلىپ بەرسە، بىر ئاشۇنىڭدا خەت يېزىپ تۈگىتىشكە يەتمەيدۇ بىر ئىنساننىڭ ھاياتى. توختىماي ئاشۇنى ئۆگىنىپ، بىر يېنىدىن ئۆگىنىپ، بىر يېنىدىن يېزىپ، شۇ قۇرئانى كەرىم، ھەدىستىن بىر چىقىدىغان مەنىلىرىنى يورۇتىمەن، مۇشۇنى كىشىلەرگە يەتكۈزىمەن دەپ ياكى ئۆگىنىمەن دەپ ھەم بىر ئۆمۈر ياشىسۇن، 100 يىل ياشىسا ھەم ئۇنى تاماملاپ بولغىلى بولمايدۇ. بۇنى ئاللا ئۆزى دېگۈلۈك. خوش. دېمەك، ئەمدى بۇنىڭ بۇنداق بولۇشى، يۇقىرىدا دېگىنىمىزدەك، بۇ ئىلىمنىڭكى ئىنسانىي ئىلىم ئەمەس، ئىلاھىي ئىلىم بولغانلىقىدىن. يەنى بىر ۋاسىتە ئاللا تەرىپىدىن چۈشۈرۈلگەن ئىلىم ۋە ئاللاغا تۇتىشىدىغان، ئاللاغا باغلىنىدىغان، بىز تېخى كۆرمىگەن بىر دۇنياغا تۇتىشىدىغان ئىلىم بولغانلىقى ئۈچۈن، بۇ ئىلىم مۇشۇنداق جىق ۋاقىتنى ئالىدۇ، كۆپ ۋاقىتنى ئالىدۇ، كۆپ ۋاقىت كېتىدۇ بۇنىڭغا. 10 يىل ھەپىلەشكىنى 10 يىلغا چۈشلۈك مەلۇمات ئالىدۇ. 30 يىل ھەپىلەشكىنى، بۇ يولدا ماڭغىنى 30 يىلغا چۈشلۈك مەلۇمات ئالىدۇ. دېمەك، ئەھۋال بۇ بولغان ئىكەن، بىر ئىنساننىڭ، بىر كىشىنىڭكى، يا بىر تالىپنىڭ، يا بىر ئەھلى ئىلمىنىڭ 10 يىل ياكى 15 يىل، 20، 25 يىل، 30 يىل مۇشۇ دىنىي ئىلىمنى تەلەپ قىلىش يولىدا داۋاملىشىپ، مۇشۇ يولدا مېڭىۋېرىشى، بۇنى مۇشۇ دەرىجىدە ئۇزۇن داۋاملاشتۇرۇشى، بۇ ھەيران قالارلىق ئەمەس دېمەكچى ئەمدى بىز. بۇ ھەيران قالارلىق ئىش ئەمەس. چۈنكى بۇ، باي دېگىنىمىزدەك ئىلاھىي ئىلىم بولغانلىقى ئۈچۈن. بۇنىڭ چوڭقۇرلۇقىنى ۋە بۇنىڭكى تەپسىلاتىنى، بۇنىڭ قانچىلىك دەرىجىدە مول ئىلىم ئىكەنلىكىنى، بۇنىڭ بىر ئىنساننىڭ ھاياتى بۇنى ئىپادىلەپ بولالمايدىغانلىقىنى بىز يۇقىرىقى ئايەتتە ئىپادىلىدۇق. مانا ئىسلام دىنىنىڭ ئىلمى، دىنىي ئىلىم مۇشۇنداق ئىلىم. يەنى بۇنىڭغا ئايندا ۋاقىت كەتسە، بۇ نېمانداق جىق ۋاقىت كېتىدۇ، نېمىشقا توختىمايسەن، تۈگەتمەيسەن دېيىش، بۇ تامامەن بىر ئورۇنسىزلىق. بەلكى ئۇنى تېخىمۇ رىغبەتلەندۈرۈش كېرەك، تېخىمۇ ئىزچىل مېڭىشقا دەۋەت قىلىش كېرەككى، ھەرگىز ئۇنى توختا دېيىشكە قەتئىي بولمايدۇ. قانچىلىك داۋاملاشسا، شۇنچىلىك مەلۇمات ئالىدىغان بىر ئىلىم. ئەمما دۇنياۋى ئىلىم دەپ ئېيتساق، ئىلىم-پەننى مەسىلەن، ئىلىم-پەن ساھەسىدىكىلەر 4-5 يىل ئوقۇسا، بىر پەندە بۆسۈپ چىقىدۇ، بىر پەننى ئىگىلەيدۇ ۋە خىزمەتكە ئۆتىدۇ دېگەندىكى بۇ نۇقتىنى بىز قىسقىچە بىر نېمە قىلساق، تامام، بۇنىڭكى بۇ 4-5 يىلدا ئىگىلىنىشى، پۈتۈشى ھەم ھەيران قالارلىق ئىش ئەمەس. بۇ ناھايىتى تەبىئىي ئەھۋال. چۈنكى بۇ ئىلىم پەننىڭكى ھەر قانداق بىر ماددىسىنى، ھەر قانداق بىر پەننى قويغۇچى، بارلىققا كەلتۈرگۈچى، ئۇنى لايىھەلىگەن كىشى ئىنسان. ئۇ ئىنسان تەرىپىدىن بارلىققا كەلتۈرۈلگەن پەنلەر. ئۇنى ئۆگەتكۈچىمۇ ئىنسان، ئۇنى ئۆگىنىدىغىنىمۇ ئىنسان. ئۇنداق بولغاندىن كېيىن ئىنسان ئۈچۈن ئىنساننىڭ سۆزىنى چۈشىنىش ئۇنداق جىق ۋاقىت تەلەپ قىلىپ كەتمەيدۇ. ئۇنچىۋالا بىر ئۇزۇن تارىخ، ئۇزۇن بىر يەرگە مېڭىش كەتمەيدۇ. چۈنكى ئۇ ئىنساننىڭ سۆزى بولغانلىقى ئۈچۈن. ئەمما دىنىي ئىلىمچۇ دېسە، بۇ ئىلاھىي سۆز بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ مەنبەسى، بۇ ئەلۋەتتە، تەبىئىيكى، ئاشۇنداق ئۇزۇن ۋاقىت تەلەپ قىلىدۇ، ئاجايىپ تىرىشچانلىق تەلەپ قىلىدۇ، ئاجايىپ كاتتا بىر ھىممەت تەلەپ قىلىدىغان بىر ئىلىم. بۇ ئىككىسىنىڭ پەرقىنى مۇشۇنچىلىك. بۇ نۇقتىدىن، بۇ پەننىي ئىلىم مۇشۇ دىنىي ساھەدىكى ئىلىمنىڭكى مەلۇم كىچىككىنە بىر قىسمى، بىر تارماق قىسمى دەپ چۈشەنسەك، بۇ دىنىي ساھەدىكى ئىلىم مۇشۇ ئىنساننىڭكى ھاياتلىقىدىكى ۋە بۇندىن كېيىنكى غەيىب بىر دۇنيادىكى ئومۇمىي ئىشلارنى ئۆز ئىچىگە ئالغانلىقى ئۈچۈن، بۇ دىنىي ئىلىمنى ئىگىلەش، ئوقۇشقا مانا مۇشۇنداق ئۇزۇن ۋاقىت كېتىدىغانلىقىنى چۈشەندۈرۈپ ئۆتكەن بولدى. دېمەك، بۇ پەننىي ساھەدىكى ئىلىم بولسا، مۇشۇ دىنىي ساھەنىڭكى مۇشۇ دۇنيالىقتىكى مەلۇم بىر قىسمىنى، مەلۇم بىر تەرىپىنى ئۆز ئىچىگە ئالغانلىقى ئۈچۈن، بۇنىڭغا ئۇ قەدەر ئۇنداق كۆپ ئوقۇش تەلەپ قىلمايدىغانلىقىنى سۆزلەپ ئۆتكەن بولدى. مۇشۇنى مۇشۇنداق چۈشەندىم مەن. توغرا، توغرا، توغرا. تامام. ئەمدى بۇ يەردە سىز دەپ ئۆتكەندەك، بۇ دىنىي ساھەدىكى ئىلىمنىڭكى ئاخىرسىغا چىققىنى بولمايدىغانلىقىنى، چۈنكى بۇ ئىلىمنىڭكى نەقەدەر يۈكسەك، كەڭ دائىرىنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى سۆزلەپ ئۆتكەندەك، ئەمدى شۇنداق بىر گەپلەر چىقىۋاتىدۇ. ئۇنداق بولغاندا بۇ دىنىي ساھەدىكى ئۆلىمالىرىمىز ئۆمرىنىڭ، ھاياتىنىڭ ئاخىرىغىچە بۇ دىنىي ئىلىم ئېلىش بىلەن، دىنىي ئوقۇش بىلەنلا ئۆتسە، مىللەتكە، ۋەتەنگە خىزمەت قىلمامدۇ، بۇ خىزمەتنى قاچان قىلىدۇ؟ دېگەندەك گەپلەرنى ئانچە-مۇنچە ئاڭلايمىز ھەم ئۇ ۋاقىتتا بۇ ئوقۇش جەريانىدا دىنىي ساھەدىكى زاتلىرىمىز بۇ خىزمەت قىلىشنى، راست خىزمەت قىلمايۋاتامدۇ بۇلار؟ بەزى ئاز ساندىكى بىر كىشىلەر تىلغا ئېلىپ ئۆتكەندەك، شۇ ھاياتى پۈتۈن ئوقۇش بىلەنلا كېتىپ بارامدۇ؟ مىللەت، ۋەتەنگە، بۇ دىنغا خىزمەت راست قىلمايۋاتامدۇ شۇلار دېگەندەك، مۇشۇ ھەقتە بىر توختىلىپ بەرسە. تامام، بۇمۇ ناھايىتى جىددىي بىر مەسىلە. جەمئىيىتىمىزدە خېلى كەڭ ئورۇن ئالغان بىر ئەمەلىي بىر مەسىلە بولاغلىق بۇمۇ. بۇنىڭ ئۈچۈن بىز دەيمىزكى، بىرىنچى، مۇشۇنى ئاڭلىغۇچىلارنىڭكى ئەستايىدىل ئويلاپ بېقىشىنى، ئەستايىدىل ئىزدىنىپ بېقىشىنى تەشەببۇس قىلىمىز. دىندا ئوقۇغانلارنىڭكى خىزمەت نەتىجە مەسىلىسىدە. دىندا ئوقۇغانلار نېمە ئىش قىلدى؟ دىندا ئوقۇغانلار قاچانغىچە ئوقۇۋېرىدۇ، خىزمەت قىلمامدۇ، بىر ئىش قىلمامدۇ؟ بۇلاردىن بىر نەتىجە چىقسا بولاتتى دېگەن مەسىلىدە، بىز قىسقىچە بىر نەرسە دېسەك بولىدۇ. ھەتتا بەزى سوئاللارنىڭ چۈشكەنلىكىنى ئاڭلايمىز. دىنىي ئۆلىمالار، دىندا ئوقۇغانلار ھېچ ئىش قىلمىدى دېگەنگە ئوخشاش. دىندا ئوقۇغانلار ھېچ ئىش قىلمىدى. ھەتتا بۇنىڭ قولىدىن ئىش كەلمەيدۇ دېگەن گەپنىمۇ، دىندا ئوقۇغان موللىلارنىڭ قولىدىن ئىش كەلمەيدۇ دېگەنگە ئوخشىغان گەپلەرنىمۇ جىق ئاڭلىدۇق. دىندا ئوقۇغانلارنىڭكى نەتىجىسى بارمۇ يوقمۇ، بۇلار ئىش قىلدىمۇ يوقمۇ دېگەن بۇ مەسىلىگە كەلسەك، ئىش قىلدى، ناھايىتى ياخشى قىلدى. بىز بۇنى، بۇ ئىككى دولىمىزدا ئىككى پەرىشتە بار. بۇلار مەخسۇس يازىدىغانغا مەسئۇل پەرىشتىلەر. بۇنىڭدىن باشقا ئەتراپىمىزدا پەرىشتىلەر بار. بۇنىڭدىن باشقا ماۋۇ بىر دىنىي سۆھبەت بولغانلىقى ئۈچۈن بۇ تۆپىمىز، بۇ مەجلىسنىڭ تۆپىنى يېكىپ تۇرغان پەرىشتىلەر بار. بىز شۇلارنىڭ گۇۋاھلىقى ئاستىدا تۇرۇپ دەيمىزكى، دىنىي ئالىملار خىزمەت قىلىقلىق. دىنىي ئالىملارنىڭكى قىلغان بىر نەتىجىسى بارمۇ؟ مىللەتكە قوشقان تۆھپىسى بارمۇ دېگەنگە نىسبەتەن بار، بولۇپمۇ خېلى ئوبدان بار. خېلى ئوبدان بار. بۇنى قانداق دەيمىز ئەمدى؟ بۇ نېمە دېگىنىمىز دېسەك، بىزنىڭ ئۇيغۇر مىللىتىنى ئەپ ئېيتساق، ئۇيغۇر مىللىتىدىكى پەقەت ئوقۇمىغان، دىندا ئوقۇمىغان يا پەندىمۇ ئوقۇمىغان، ھېچنېمىدە ئوقۇمىغانلارنى يېنىغا چىقىرىۋەتسەك، ئوقۇغانلارنى ئىككىگە بۆلىمىز. دىندا ئوقۇغانلار، پەندە ئوقۇغانلار. خوش. بۇنى ھەر قانداق بىر ئىنسان ئويلىسا، ئالاھىدە بىر ماتېرىيال كۆرمىسىمۇ، ئۆزى ئويلاپمۇ يېتەلەيدىغان بىر نۇقتا بار بۇ يەردە. بۇ بولسىمۇ، دىندا ئوقۇغانلار كۆپمۇ، پەننىي ساھەدە ئوقۇغانلار كۆپمۇ دېگەن بىر مەسىلە بار. بۇ ئىككىسىنى ھەتتا سېلىشتۇرغىلى بولمايدىغان دەرىجىدە پەرق بار بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا. بىر، بولۇپمۇ مۇشۇ كېيىنكى 30 يىلنىڭ مابەينىدە بىزنىڭ ۋەتەننىڭ ھېچ يېرىدە مەدرىسە يوق. ھېچ يەردە مەدرىسە يوق. ئەمما يېزا، كەنتلىرىدىن تارتىپ پەننىي مەكتەپلەرنىڭ ئىشىكى ئوچۇق. ۋىلايەتلەردە، ھەر بىر ۋىلايەتتە نەچچىلىغان ئۇنىۋېرسىتېت، ئىنستىتۇتلار ئوچۇق. ھەر خىل ساھە، ھەر خىل كەسىپلەردە ۋاقىتلىق كۇرسلار ۋە ھاكازا. ئومۇمىي نېمە ئىش قىلاي، قانداق ئوقۇي دېسە، پەننىي جەھەتتە ئوقۇيدىغانغا ئىشىكلەر ناھايىتى ئوچۇق، شارائىت ناھايىتى تەل، ناھايىتى ياخشى. بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، دىندا ئوقۇغانلارنىڭ سانى بۇرۇندىن باشلاپ ھازىرغا قەدەر پەندە ئوقۇغانلارنىڭ سانىغا نىسبەتەن ئىنتايىن ئاز. ئىنتايىن ئاز. مۇشۇ ئوقۇغانلىرىنى، ئوقۇمىغان، پەقەت ئوقۇمىغانلىرىنى گەپ قويىمىز. ئوقۇغانلىرىنىڭ ئىچىدىن دىندا ئوقۇغانلار جىقمۇ، پەندە ئوقۇغانلار جىقمۇ دېگەندە، پەندە ئوقۇغانلار پەۋقۇلئاددە جىق. دىندا ئوقۇغانلار مۇنداق نەچچە ئون مىڭغا يېتىدۇ دېيىلسە، پەندە ئوقۇغانلار مىليوندىن ئاشىدۇ ئەمدى. نەچچە مىليون دېگەن سان بىلەن ئىپادىلەيمىز. خوش. ئەمدى دىندا ئوقۇغانلارنىڭ خىزمەت نەتىجىسى بارمۇ يوقمۇ، بىر ئىش قىلدىمۇ يوقمۇ، قىلالامدۇ قىلالمامدۇ ئۇلار دېگەن مەسىلىگە نىسبەتەن، ئۇلار ناھايىتى ياخشى خىزمەت قىلىقلىق. قىلىقلىق، بۇندىن بۇرۇنمۇ قىلغان، ھازىرمۇ قىلىقلىق. ئىنشائاللا، بۇندىن كېيىن ھەم مىللىتى ئۈچۈن، دىنى ئۈچۈن، خەلقى ئۈچۈن مۇنداق جېنىنى ئەپ قاپتۇرۇپ خىزمەت قىلىدىغان ۋە شۇنىڭغا تەق بولالايدىغانلار يەنىلا دىنىي ئەھلى ئىلمىلەر. بۇنىڭغا گەپ كەتمەيدۇ. خىزمەت قىلدى دېگەن مەسىلىگە كەلسەك، دىنىي ئەھلى ئىلمىلەر، دىنىي تالىپلار، ئوقۇغۇچىلار، دىندا ئوقۇيمەن دېگىنى شەرىئەت ئۆگىنىمەن، قۇرئان تەپسىر ئۆگىنىمەن، ھەدىس ئۆگىنىمەن، فىقھى ئۆگىنىمەن، خەلقىمنىڭ مۇشۇ روھىيەت، دىنىي مەسىلىلىرىدە، ئاخىرەتلىك مەسىلىلىرىدە، دىنىي ئىشلىرىدا مەن بۇلارغا يول كۆرسىتىمەن، بۇلارنى يېتەكلەيمەن، بۇلارغا توغرا خاتانى بىلدۈرىمەن، ھالال ھارامنى بىلدۈرىمەن دەپ ئوقۇغان ئوقۇش ئاۋۇ. ئەنە بۇنىڭ ئوقۇغىنى شۇ. ئەنە بۇ چىقىپ، ئەمدى بۇلار خىزمەت قىلمىدى، بۇلار ئىش قىلالمايدۇ دېگەننى قانداق چۈشىنىمىز ئەمدى؟ بۇلار ئانىڭدا ئوقۇپ چىقىپ، دۇكان ئاچسا بولامدا بۇ يەرگە بېرىپ؟ يا بۇ يەرگە بېرىپ كارخانا، زاۋۇت قۇرسا بولامدا بۇلار؟ بۇلارنىڭ ئوقۇغان ئوقۇشى خەققە دىن ئۆگىتىش، ھەق بىلەن باتىلنى كۆرسىتىشنى ئۆگىتىش. بۇلارغا توغرا بىلەن خاتانى كۆرسىتىش، ھالال بىلەن ھارامنى ئايرىپ بېرىش ئۈچۈن، ئاخىرەتلىك يولنى، سىراتال مۇستەقىمنى شەيتاننىڭ يولىدىن ئايرىپ بېرىش ئۈچۈن ئوقۇغۇلۇق بۇلار. بۇلارنىڭ قىلىدىغان ساھەسى، ئىشى بۇ. بۇلار ئوقۇشنى مەلۇم مۇددەت داۋاملاشتۇرغاندىن كېيىن، بايا دېگەندەك، ئايىغىنى تۈگەتتىم دېگىلى بولمايدۇ. تۈگەتكىلى بولمايدۇ. ئەمما مەلۇم باسقۇچنى ئوقۇش بىلەن، تالىپلىق بىلەن ئۆتكەزگەندىن كېيىن، بىر يەرگە بارغاندا ئەمدى بۇ ئوقۇشنىمۇ داۋاملاشتۇرغاچ، ئەھلى ئىلمىلىك سالاھىيەتكە كېلىدىغان بىر باسقۇچلىرى بار. ئۇنىڭدىن كېيىن ئەھلى ئىلمىلىك سالاھىيىتى بىلەن ھەم خىزمەت قىلىدۇ. ئەمەلىيەتتە قىلدى. قانداق قىلدى؟ جەمئىيەتكە چىقىپ، كىشىلەرگە مەسچىتلەردە، ۋەتەننىڭ ئۆزىدە ئاز دېگەندە تەقرىبەن 25-30 مىڭ مەسچىت بار بىزنىڭ ۋەتەندە. 25-30 مىڭ مەسچىتتە بىردىن 25-30 مىڭ ئىمام بولاغلىق. شۇ ئىماملار شۇ دىندا ئوقۇغان تالىپلار شۇ. چىقىپ، ئاشۇ مەسچىتتە جامائەتلەرگە ئىمام بولۇپ نامازنى ئوقۇپ بەرگۈلۈك، ئاشۇ جامائەتلەرگە كۈندىلىك ۋە يىللىق دىنىي جەھەتتىكى مەسىلىلەرنى يورۇتۇپ بەرگۈلۈك. ھەر جۈمەدە خۇتبە قىلىپ بېرىدۇ، ئەتىگەن ئاخشامدا تەبلىغ قىلىپ بېرىدۇ. بۇنىڭ ئاشۇ قىلغىنى، ئاشۇ ئەھلى ئىلمىنىڭكى، ئاشۇ تالىپلىرىنىڭكى دىندا ئوقۇپ قىلغان نەتىجىسى. جەمئىيەتكە سۇنغان خىزمىتى ئاشۇ. چۈنكى بۇ ئاينداق خىزمەت قىلىش ئۈچۈن ئوقۇغان ئۇ. ئوقۇغان كەسپى ئاشۇ، دائىرىسى ئاشۇ، تەۋەلىكى شۇ، چىققاندىن كېيىن قىلغىنىمۇ شۇ. خىزمەت قىلىقلىق. ئەگەر ئۇلار خىزمەت قىلمىغان بولسا، ئۇ ئەھلى ئىلمى، ساي دېگەندەك، بۇ پەن ساھەسىدە ئوقۇغانلار بۇ مەلۇم بىر دائىرىگە، يا مەلۇم بىر شىركەتكە، يا مەلۇم بىر تەرەپكە تەۋە خىزمەت قىلىدۇ. ئەمما دىنىي ئەھلى ئىلمىلەرچۇ دېسە، بۇنىڭ تەۋەلىكى يوق بۇنىڭكى. پۈتۈن مىللەتكە، پۈتۈن خەلققە تەسىر كۆرسىتىدۇ. بۇنىڭ خىزمىتى پۈتۈن خەلقنى قاپلايدۇ بۇنىڭكى. مەسىلەن، بۇ چاغقىچىمۇ تەبلىغ سورۇنلىرىدىمۇ ئانچە-مۇنچە دېيىلىپ كەلگەن گەپلا بۇ. يەنە ئەسلىتىپ ئۆتىمىز. مۇشۇ بىز ئۇيغۇر خەلقىنىڭكى ئىسمىنىڭكى ئابدۇررەھىم بولغانلىقى، ئابدۇلۋەلى، ئابدۇلقادىر، ئابدۇلخالىق، مۇنداق، مۇنداق، مۇنداق بولغانلىقىنىڭ ئۆزى لى، ما، جاڭ بولمىغانلىقى، مۇشۇ ئەھلى ئىلمىنىڭكى ئاجايىپ تۆھپىسى. ئاشۇ ئەھلى ئىلىملەر ئەندەك قويغانلىقى ئۇنىڭغا ئاشۇ ئىسىمنى. ئاشۇ ئەھلى ئىلىملەر قانداق خوتۇن ئېلىشنى ئۆگىتىگلىك ئۇنىڭغا. ئۇ نۇرغۇن نەرسىلەرنى ئۇنىڭ ھاياتىدىكى، ئۇ ئۇنىڭدىن ئارىلانمايدىغان پۈتۈن ئىشلىرىنى، مەنىۋىيىتىنى، ئۇنىڭ روھىيىتىنى، ئاخىرەتكە باغلىنىدىغان يەرلىرىنىڭ ھەممىنى ئاشۇ ئەھلى ئىلىملەر ئۈستىگە ئېلىغلىق ئەمدى. ئاشۇ ئەھلى ئىلىملەر ئۆگىتىگلىك، شۇلار چۈشەندۈرگۈلۈك، ئاشۇلار يېتەكلەپ، مەسئۇللاپ كېلىگلىك. دېمەك، بۇنىڭ خىزمىتى بارمۇ يوقمۇ دېگەن مەسىلىدە مۇشۇ دەرىجىدە بار. ھەم پەن ساھەسىدە ئوقۇغانلار، زىيالىيلار ئاندا تۆھپە قوشتى، مۇندا تۆھپە، تامام، بىز ئەھلى ئىلمى بۇ يەردە ئۇنى ئىنكار قىلىپ باقمىدى. ئەھلى ئىلمىلەر زىيالىيلارنىڭ خىزمىتىنى ئىنكار قىلمىدى. ھە، ماشائاللا دېدۇق. ھەتتا ناماز ئوقۇمايدىغان بولسىمۇ، بىر زىيالىينىڭكى قىلغان خىزمىتىنى كۆرەلىدۇق. ھە، ماشائاللا دېدۇق. بىزنىڭ، مەسىلەن، نەچچە يىللارنىڭ ئالدىدا خوتەنگە بىر نەچچە زىيالىي باردى ئۈرۈمچى تەرەپتىن. بۇنىڭ ئالدىغا چىقىپ، بۇنى كۈتۈۋالغانلىرى ئەھلى ئىلمى. خوتەننىڭ ئەھلى ئىلمىلىرى كۈتۈۋالدى. بۇلىنى خۇددى بىر يەردىن شەيخ كەلگەندەك تېگىشمەي زىياپەتلەرگە تەكلىپ قىلدى. سۆزلەر، سورۇنلارنى ئورۇنلاشتۇرۇپ، ئالدىدا تالىپتەك ئولتۇرۇپ سۆزنى ئاڭلىدى. ئەمەلىيەتتە شۇ بىچارە زىيالىيلىرىمىز ناماز ئوقۇمايدىغان زىيالىيلار. ناماز ئوقۇمايدىغان زىيالىيلار. سەن ناماز ئوقۇمايدىغان ئىكەنسەن سەن دېمىدى ئۇنى. خىزمەت قىلغان خىزمىتىگە ئالاھىدە ئەھمىيەت بەردى. ئېتىبار بەردى. ئەمما ئەھلى ئىلمىلەر زىيالىينىڭ خىزمىتىنى ئېتىراپ قىلدى، ئۇنىڭغا ئەھمىيەت بەردى، ئۇنىڭ قىممىتىنى ئالقىشلىدىكى، ئەمما زىيالىي قاتلىمىدىكىلەر ئەھلى ئىلمىلەرگە سوئال قويۇپلام كەلدى. بۇنى ئېتىراپ قىلىشنىڭ ئورنىغا، بۇلارغا تەشەككۈر بىلدۈرۈشنىڭ ئورنىغا، بۇلارغا سوئال قويۇپلام كەلدى. نېمە ئىش قىلدىڭلار دېگەننى. ئىسمىڭلارنى مۇنداق قويدۇق، سىلەرگە ھالال خوتۇن ئەپ بەردۇق دەيمىز ئەمدى. مۇشۇنىڭ بىرىنى بىز قىلدۇق، مۇشۇ ئەھلى ئىلمىلەر قىلدى ئەمدى. ئەھلى ئىلمى بولمىسا، بۇنىڭ ئىسمى چوقۇم يا ما بولۇشى كېرەك، يا جاڭ بولۇشى كېرەك، يا لى، يا پى، بىلەك بىن بولۇشى كېرەك ئەمدى. ئۇنىڭ تۇغۇلغان بالىسى، بالىسىنىڭ ئىسمى ئەرەبچىدە ۋەلەدى زىنا دەيمىز ئەمدى. بىلەك بىن بولۇپ چىقىدۇ. ئاشۇ بالىسىنىڭ ھالال بولۇشى، يەنى پۈتۈن ئىشلىرىنى شۇ ئەھلى ئىلمىلەر قىلغان خىزمەت، نەتىجە. ئۇندىن باشقا، يوغان ساھەدىكىنى ئېلىپ ئېيتساق، تارىخ، بىزنىڭ تارىخىمىزدىكىنى ئېلىپ ئېيتساق ھەم مۇشۇ 100 يىلنىڭ مابەينىدىكى ئەھۋالنى ئېلىپ ئېيتساق، بۇنىڭ تەپسىلاتىغا كىرمەيلى، بۇنى ھەممىمىز چۈشىنەلەيمىز. مۇشۇ تارىخىمىزدا بىزگە تارىخ ياراتقان، مۇجادىلە خىزمەتلەرنى ئېلىپ بارغان، نەتىجە قازانغان، نەتىجە ياراتقانلىرى كىم؟ شۇ نەتىجىنى بۇزغىنى كىم دېگەن بىر نەرسە بار بۇ يەردە. شۇنىڭغا شۇنداق قارىسىلام، خەلق ئۈچۈن، دۆلىتى ئۈچۈن، مىللىتى ئۈچۈن، دىنىي ئىسلامى ئۈچۈن جېنىنى، قېنىنى ئەپ چىقىپ، مۇنداق تۆھپە قوشقان، ئالاھىدە زور نەتىجىلەرنى قولغا كەلتۈرگىنى يەنىلا شۇ تالىپ ئەھلى ئىلمى. ئەمما شۇنى سۇغا چالاشتۇرغىنى، شۇنى بۇزغىنى ھەقىقەتەن ئەھلى ئىلمى بولمىغىنى. بۇنى كۆرۈش كېرەك. بۇنى كۆرەلىش كېرەك، بۇنى ئېتىراپ قىلىش كېرەك. شۇڭا ئەھلى ئىلمىنىڭكى قىلغان خىزمىتى بارمۇ دېگەن نۇقتىدا بار، زىيالىيلارنىڭمۇچۇ بار. ئەمما زىيالىيلارنىڭ قىلغىنى نېمە دېسە، بۇنىڭ ئەڭ چوڭ قىلغىنى يا بىر كىتاب يېزىپ نەشر قىلدۇرغۇلۇق، ياكىدە ئۇ يەر بۇ يەردە سۆھبەت ئۇيۇشتۇرۇپ لېكسىيە سۆزلىگىلىك. ئۇ ئەھلى ئىلمىلەر قىلمىدىما ئۇنى؟ ئەھلى ئىلمىلىمۇ كىتاب تەرجىمە قىلىغلىق، كىتاب يېزىغلىق، ئۇنى ئەڭ جانلىق تىلدا بىر ۋاسىتە تەرجىمە قىلىپ تېخى. ئۇ ئىشخانىدا ئولتۇرۇپ، چاي ئىچىپ ئولتۇرۇپ ئەمەس، خەلق ئارىسىدا بىر ۋاسىتە ئولتۇرۇپ، ئەرەبچە كىتابنى ئاساي دېگەندەك ئاشۇنداق مۇرەككەپ مەنىلىك مەزمۇنلىرىنى ئۆزىنىڭ ئۇيغۇر تىلىغا شۇ يەرلىك خەلقلەر چۈشىنەلەيدىغان بىر تىلدا نەق مەيدان تەرجىمە قىلىپ، يېتەكلەپ كېلىگلىك، خىزمەت قىلىغلىق. بۇنىڭ جۈمە كۈنلۈكتە سۆزلىگەن تەبلىغىنىڭ ئىسمىنى خۇتبە دەيمىز. خۇتبە دەپ قويسا، بۇ خۇتبە سۆزلەيدۇ، بۇنىڭ ئىشى بۇ خىزمەت ئەمەس، ئانداق ئەمەس. ئاشۇ زىيالىيلارنىڭ سۆزلىگىنىنىڭ ئىسمى لېكسىيە. ئەمما ئەھلى ئىلمىنىڭ سۆزلەيدىغىنىنىڭكى ئىسمى خۇتبە، تەبلىغ ئەمدى. لېكسىيە دەپ چۈشەنسۇن. مەسىلەن، دېمەك، بۇنى بىرىنچى ئورۇندا خىزمەت قىلغان، ئىسمىنى دېمەيلى، مەسىلەن، مىسال ئۈچۈن سۈپەت ئەكەلسەك بولىدۇ، ئەمما دېمەيلى. بىرىنچى ئورۇندا تۇرۇپ، ئەڭ ئالدىنقى قاتاردا تۇرۇپ خىزمەت قىلغان بىر زىيالىي بىلەن ئالدىنقى قاتاردا تۇرۇپ خىزمەت قىلغان دېيىلىدىغان ئەھلى ئىلمىدىن بىرسىنى ئەكېلىپ، ئىككىسىنى سېلىشتۇرۇپ باقساق بولىدۇ. ماۋۇ ھاياتىدا قانچە قېتىم لېكسىيە سۆزلىدى؟ ماۋۇ ھاياتىدا قانچە قېتىم تەبلىغ قىلدى؟ ماۋۇ قانچە ئادەمگە لېكسىيە سۆزلىدى؟ ماۋۇ قانچە ئادەمگە تەبلىغ قىلدى دېگەننى چىقارساق، مانا مانا دەپلا چىقىدۇ. بۇنىڭ ئاشۇ سورۇندا ئولتۇرۇپ قىلغىنى، مەسچىتتە ئولتۇرۇپ قىلغىنى، مازار بېشىدا تۇرۇپ قىلغىنى، قەبرىستانلىقتا. ئاشۇنىڭ ھەممىسى لېكسىيە شۇنىڭكى. ھەممىسى تەبلىغ. تەبلىغ دېگىنىمىز، ئانىڭ لېكسىيەسى كىتابتىن، ئادەم يازغان كىتابتىن ئوقۇپ، تەييارلىق قىلىپ چىققان دەپ، چىقىپ دەپ بەرگەن نەرسە. ئەمما ما ئەھلىمىنىڭكىنى بىز تەبلىغ دېدۇق. تەبلىغ دېگىنىمىز، ئاللا، ئاللانىڭ رەسۇلى تەرىپىدىن بىزگە يەتكۈزۈشكە، بىزگە دېيىلىشكە بۇيرۇلغانلىرىنى، ھاۋالە قىلىنغان رىسالەتنى يەتكۈزگەنلىك ماۋۇ. ئاللانىڭ چاقىرىقىنى، رەسۇلۇللانىڭ چاقىرىقىنى يەتكۈزگەنلىكتىن ئىبارەت. دېمەك، بۇنىڭكى سانىنى بولسۇن، ھەجمىنى بولسۇن، بۇنىڭ سالمىقىنى بولسۇن، سېلىشتۇرسۇن، نەتىجە چىقىدۇ. شۇڭا دېمەك، بۇ ئەھلى ئىلمىنى ئىش قىلمىدى دېيىش، بۇ يولسىزلىق. ئەھلى ئىلمىنى ئىش قىلالمايدۇ دېيىشكە نىسبەتەن، بايىقىنى دېدۇق، ئىش قىلغان، ناھايىتى ئوبدان قىلغان، نەتىجىلەرنى ئالغان، ئاشۇنى بۇنداق ئەسلەپ ئۆتسەك چىقىدۇ ئەمدى. يەنى شۇ كىم نەتىجىنى كىم ئالغان، بەدەلنى كىم تۆلىگەن، ئاشۇنداق چوڭ نەتىجىلەرنى كىم بۇزغان دېگەننى قارىساق، بۇ ئەھلى ئىلمىنىڭ قولىدىن ئىش كېلىدىغان يا كەلمەيدىغانلىقىنى، نەتىجىلىك بولغان بولمىغانلىقىنى ناھايىتى ئاسان، بىر ئېنىق بىر شەكىلدە چۈشەنگىلى بولىدۇ. ئەمدى مۇشۇ زىيالىيلىرىمىز بىلەن دىنىي ساھەدىكى كىشىلىرىمىزنىڭ ئوتتۇرىسىدىكى، شۇ بەزى بىر زىيالىيلىرىمىز بىلەن بەزى دىنىي ساھەدىكى ئۆلىمالىرىمىزنىڭ ئارىسىدىكى بۇ ھاڭنى، بۇ بوشلۇقنى ھەل قىلىشنىڭ ئۇسۇللىرى ۋە بۇنىڭكى قانداق بىرلىشىش، بۇ مەسىلىنى قانداق ھەل قىلىش، مۇشۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا. خوش، ئەمدى يۇقىرىقى گەپلىرىمىز بىر ئاز ئىخچام قىلامىز دېگەن بولساقمۇ، سەل بىر تەپسىلىيراق دېيىش توغرا كېلىپ، بىر ئاز ئۇزىراپ كېتىپ قالدى. ئەمما ما نۇقتىنى يەڭگىل بىر چۈشەندۈرۈشنى توغرا تاپىمەن. زىيالىيلار بىلەن راست شۇنداق بىر ئەھۋاللار، گەپ-سۆزلەر بولۇۋاتىدۇ، ئەمدى سوئاللار قويۇلۇۋاتىدۇ. ئەھلى ئىلىملەر بىلەن، دىنىي ئالىملار بىلەن زىيالىيلار ئوتتۇرىسىدىكى بۇ ئارىلىق تۇغانسېرى ياقلىشىپ كېتىۋاتىدۇ. بۇ ھاڭنى يوقىتىش كېرەك، يوق قىلىش كېرەك. بۇلار بىرلىشىشى كېرەك. نېمىشقا بىرلىشەلمەيدۇ دېگەن بۇ سوئاللار راست جەمئىيىتىمىزدە كەڭ تارقىلىۋاتقان، چىقىۋاتقان بىر سوئال. بۇنىڭغا نىسبەتەن بۇنىڭ يولى بارمۇ يوقمۇ دېسە، بار، ناھايىتى ياخشى يولى بار. بۇنىڭ ئەڭ ياخشى يولى، مېنىڭكى شۇ شەرئىي جەھەتتىن ۋە جەمئىيەتتىن كۆرگەن، بىلگەن ۋە بىز ئېنىڭ ئىچىدە ئۆسۈپ يېتىلگەن، ھاياتىمىزدىن ئالغان يەكۈنلەردىن مېنىڭكى ئالىدىغىنى، يورۇتىدىغىنىم، بۇنىڭ يولى بار، بۇنىڭ ئەڭ توغرا يولى. مەن مۇشۇ دېمەكچى بولغان گەپلىرىمنىڭكى ھەممىدە ئاساسلىق شەرئىي، دىنىي تەرەپتىن چىقىۋاتىمەن. دىنىي تەرەپتىن چىقىۋاتىمەن. بۇنىڭغا ئىگە بولالىش ئۈچۈن، بۇ گەپنىڭكى ئومۇمىي خەلققە رەسمىي شەكىلدە بىر كۆرسەتمە، بىر بايان بولالىشى ئۈچۈن. مەن بۇنىڭغا مېنىڭ ئۆزۈمنىڭ شەخسەن كۆز قارىشىمنى قويۇشتىن ساقلىنىپ كېلىۋاتىمەن. بۇنىڭ يولى بارمۇ يوقمۇ دېسە، بار. قايسى دېسە، بىرىنچى يولى، ھەر بىرسى ئۆزىنى بىلىش. ئەھلى ئىلمىمۇ ئۆزىنىڭ ئەھلى ئىلىم ئىكەنلىكىنى بىلىش، زىيالىي ئۆزىنىڭ زىيالىي ئىكەنلىكىنى بىلىش. ھەر ئىككىلىسى ئۆزىنىڭ ساھەسىنى بىلىش. ئۆزىنىڭ ساھەسىنى بىلىش، سالاھىيىتىنى بىلىش. ۋە ھەر ئىككىلىسى ئۆزىنىڭ سالاھىيىتىنى قوغداش، ھىمايە قىلىش. ۋە ھەر ئىشتا، مىللەت ئۈچۈن قىلىدىغان خىزمەتتە بولسۇن، دىن ئۈچۈن قىلىدىغان خىزمەتتە بولسۇن، ھەر ئىككىلىسى ئۆزىنىڭ سالاھىيىتىنى چىقىش قىلىپ تۇرۇپ چىقىش دەپ قارايمەن. بۇ ئىككىسى بىرلىشىشى كېرەك، ھاڭنى يوق قىلىش دېگىنى، بۇ ئىككىسىنى بىر ئۆيگە كىرىپ قويۇش دېگەنلىك ئەمەس بۇ. ئۇنداق قىلىپ بولمايدۇ. بۇ يەردىكى مەسىلە ئارىلىقتىكى توقۇنۇش تۈگىسە، زىددىيەت تۈگىسە، مۇشۇ ئىككىلىسى بىرسى بىرسىنىڭ بوشلۇقىنى تولدۇرىدىغان، بىرسى بىرسىنى مۇنداق ئىشتىدىغان ئەمەس، تارتىدىغان، ئاجىزلاشتۇرىدىغان ئەمەس، كۈچەيتىدىغان بىر ھالەت شەكىللەنسە دېگەننى دېمەكچى جەمئىيەتمۇ، ھەم بىزمۇ شۇنى ئۈمىد قىلىمىز. بۇنىڭ يولى ھەر ئىككىلىسى ئۆزىنى بىلىش. ئەھلى ئىلمى ئۆزىنىڭ ئەھلى ئىلمى ئىكەنلىكىنى بىلىش ۋە ئەھلى ئىلمىلىك سالاھىيىتى بىلەن چىقىش. زىيالىي زىيالىيلىقىنى ئېتىراپ قىلىش ۋە ئۇنى بىلىش ۋە شۇ سالاھىيەت بىلەن چىقىش مەيدانغا. يەنە بىر جەھەتتىن، يەنە بىر نۇقتىدىن چۈشەندۈرسەم، دېمەكچى بولغىنىمنى، ئەھلى ئىلمى زىيالىي بولۇۋالماسلىق، زىيالىي ئەھلى ئىلمى بولۇۋالماسلىق. ئۇ زىيالىي قىلىدىغان خىزمەتلەرنىڭكى نۇرغۇنلىرىنى ئەھلى ئىلمى قىلالايدۇ. ئاشۇ خىزمەتنى قىلىش ئۈچۈن چوقۇم ئۇ زىيالىي بولاپ تۇرۇپ قىلىش لازىم ئەمەس. ئۇ ئاشۇ ئەھلى ئىلمىلىك قىممىتى بىلەن، ئەھلى ئىلمىلىك سۈپىتى بىلەن، ئەھلى ئىلمىلىك سالاھىيىتى بىلەن قىلسا تامامەن بولىدۇ. تېخىمۇ مۇھىمراقى، زىيالىيلار ئەھلى ئىلمى بولۇۋالماسلىقى كېرەك. زىيالىي زىيالىيلىقىنى ساقلاش كېرەك. ئۆزىنىڭ قىممىتىنى جارى قىلدۇرۇش كېرەك. ئۇنىڭمۇ نۇرغۇن قىممىتى بار، نۇرغۇن تولدۇرىدىغان بوشلۇقلىرى بار. بۇ ئاشۇ بوشلۇقلارنى تولدۇرۇپ مېڭىۋەرسە بولىدۇ. ئەمما ئەھلى ئىلمىدىن ئالسا بولىدۇ، ئۆگەنسە بولىدۇ. ئەمما ئەھلى ئىلمىگە دىن ئۆگىتىمەن دەپ قالغان ھامان بۇ ھاڭ يوغىنايدۇ. ياكىدا كىشىلەرگە دىنىي نۇقتىدىن ئەھلى ئىلمىلىك سالاھىيەت بىلەن مۇنداق چىقىپ قالسا، ياكىدا ئەھلى ئىلمىلىك ساھەسىگە كېلىپ ھەرىكەت قىلىپ قالسا، گەپ سۆز قىلىپ قالسا، بۇ توقۇنۇشنى يوغىنىتىۋېتىدىغان بىر ئامىل بولۇپ قالىدۇ ئەمدى. دېمەك، ھەر بىرسى ئۆزىنى بىلسە، ئۆزىنىڭ ساھەسىنى بىلسە، ئۆزىنىڭ تەۋەلىكىنى بىلسە، ئۆزىنىڭ قىلىدىغان، قىلىشقا تېگىشلىك خىزمەتلىرىنى بىلسە، شۇنى ئۆز قىممىتىنى ساقلاپ تۇرۇپ، ئۆزىنىڭ ساھەسىدىن چىقىپ تۇرۇپ، ئۆزىنىڭ سالاھىيىتى بىلەن قىلسا، ئاۋۇمۇ شۇنى قىلسا، ماۋۇمۇ شۇنى قىلسا، ئاشۇ تولدۇرۇشقا تېگىشلىك يەرنى بىرسى بىرىنىڭ كېمىنى تولدۇرۇپ ماڭسا، بۇ تامامەن ئەپ كەتكىلى بولىدۇ دەپ قارايمەن. بۇنىڭدا ئىككى تەرەپنىڭ، ئەھلى ئىلمىنىڭمۇ زىيالىيلار تەرىپىگە قاتلىمىغا ئېھتىياجى بار. ئەمما ئەھلى ئىلمىنىڭكى، زىيالىيلىرنىڭ ئەھلى ئىلمىلىككە بولغان ئېھتىياجى تېخىمۇ كۈچلۈك. بولۇپ، بۇنى ئېتىراپ قىلىش كېرەك. ئەھلى ئىلمىنى ئۇلار ئىش قىلالمايدۇ، نېمە ئىش قىلدى دېگەن سوئالنى قويۇۋەرمەي، ئەمدى ئەھلى ئىلمىدىنمۇ سوراپ باقىدىغان، مۇنداق ئۆگىنىش ئۈچۈن، بىلىش ئۈچۈن سورايدىغان بىر يەرگە كېلىش كېرەك. ئەھلى ئىلمىدىن پايدىلىنىشنى بىلىش كېرەك. چۈنكى بۇلار ئۇلار بىلمىگەن، بىلىپ بولالمىغان ئىلاھىي ئىلىمنى بىلىدىغانلار بۇلار. ئاۋۇ ھەممىمىز ئۆلگەندە بارىدىغان ئاخىرەتنىڭكى ئىلمىنى بىلىدىغان كىشىلەر بۇلار. بۇ جەھەتتە بۇلاردا ئاۋۇ ئالىدىغان، زىيالىيلار ئالىدىغان ۋە باشقا پۈتۈن خەلق ئالىدىغان، ئۆگىنىدىغان نۇرغۇن نەرسە بار. دېمەك، ئۇنىڭ ئېھتىياجى تېخىمۇ زور، تېخىمۇ كۆپ، تېخىمۇ ئېغىر. مۇشۇ نۇقتىدىن ھەر ئىككىلا تەرەپ چۈشەنسە، ھەر ئىككىلا تەرەپ بىرسى بىرسىگە شۇ دەرىجىدە ئەھمىيەت بەرسە، ئىنشائاللا بۇ ساھە يەنە ياخشىلىنىپ ماڭىدۇ. ئارىلىق مۇناسىۋەتلەر ياخشىلىنىدۇ. ياخشى نەتىجىلەر قولغا كېلىدۇ دەپ قارايمەن. ئاللا رازى بولسۇن. بۇ ھەقتە تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە ناھايىتى ياخشى مەلۇمات بەرگەن بولدىلا. ئاللا ئەجىرلىرىنى زىيادە قىلسۇن. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. شۇنداق قىلىپ، بۇ قېتىمقى ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.